السلام علیکم ویور، کیا حال ہے؟ امید کرتا آپ خیر و خیریت سے ہوں گے۔ اللہ کے کرم اور فضل سے میں بھی ٹھیک ہوں۔ اڄ تک کجھ مزیدار ولاگ ساݙا ایہو جیہاں کوئی تھیوݨ والا ہے، کیونکہ تساں ویور اپݨی وی رقبے وچ کشے ہوئے فصل یا تلی ایہو شے سٹیندے ہوسو ویور۔ لیکن ساݙا اڄ ہک چاچو ہے جیڑھا ماشاءاللہ مطلب ہے، ساݙا جیڑھا چاچو ہے نا، اڄ زندگی تک اوں اپݨی فصل وچ کوئی شے نہیں بیجی، مطلب ہے کوئی شے اپݨے ہتھ نال سٹی ڳیا نہیں۔ تے اڄ او مطلب ہے تلی سٹیندا کھڑے، ساکوں اوندے ہتھ the action اور اوندے مطلب ہے ہتھ دی جیڑھی تلی دی سٹݨ ہے، او ساکوں اڄ جول کے ݙکھینے ہیں۔ تے ساکوں کل وچ پچھوں ویڈیو ساکوں ݙکھا ڳیا ویور، کیونکہ اتھاں ساݙی جیڑھی نال رقبے تلی راہندی پئی ہئی۔ تے او ہݨ ساݙی ریج ڳئی نا، ہݨ اڄ مطلب ہے چاچو جی نا وارا آ ڳیا اور چاچو جی نے اپݨی تلی لیندے پئے۔ تے ویور ساݙے کول جیڑھا موسم ہے نا، اڄ کافی مزیدار موسم ہے، ٻہوں ٹھڈی ٹھڈی پیاری پیاری ہوا چلدی پئی ویور۔ تساں ݙیہدے پئے سو پچھوں جیڑھے درخت ہن، او مطلب جیڑھا گھاہ ہے ویور، اے مطلب ہلدا پئے، ٻہوں پیاری ہوا ہے اور موسم ٻہوں ٹھڈا ہے۔ تے ٻہوں اڄ انجوائے دا دن ہے، انجوائے کریندے پئے ہیں۔ میکوں لڳدے میں وی چاچو جی آوݨ پئے ڳیا، او تلی دا ڈبہ مکائی ودا نے، میکوں سٹ گھدی نے ویور۔ یا بس ساکوں ݙکھاواں ہا اوندا ہتھ the reaction اور کیویں تلی سٹیندے، تساں ݙیہدے پئے وے۔ اے او سامݨے پچھوں ݙیہدے پئے وے، بالٹی چا کے آندا پئے۔ اڄ میں آکھیا جول کے ایندا تھوڑا ولاگ کرینے ہیں اور ایکوں ایندا ݙکھینے ہیں بھئی اے کیویں تلی سٹیندے۔ تے ہݨ تاں اے ویور خالی ڈبی چا کے آندا پئے۔ ابو جی ہونی ہل مریندے ودن، اڄ مزمل بھرا کینی گݙی چلی ودا، گݙی جیڑھی ہے نا ابو جی چلی ودا ہے۔ تے گݙی کوں تھوڑا ودی وی منڈی ہے۔ تے تساں ݙیکھسو ٻنا ٻہوں چھوٹا، بالکل بریک ٻنا ہے۔ تے ڈھاوݨ دا خطرہ ہے، میں ڈھاویں ہاں وی۔ ویڈیو تہاکوں ݙکھاوݨا چاہنا، میں جیڑھا ولاگ بݨاوݨا چاہنا وی، او سارا مس تھی ڳیا، کیونکہ میں تاں ویڈیو بݨاوݨا چاہنا اپݨے چاچو جی اتے، او تاں ہݨ واپس ول آئن، انہاں دا ہتھ دا ٻیج ساکوں سٹا ہویا ݙکھاواں ہا۔ تے او ہݨ چلو آندے پئن، آندے پئن وی انہاں کوں پچھ گھندے ہیں بھئی تلی کیویں سٹی آندے، بیج سٹ کے تے یار آندے۔ بولے ارشاد خان چانڈیا، ماشاءاللہ جی۔ السلام علیکم چاچو جی۔ وعلیکم السلام۔ چاچو جی، تلی سٹی آندے وے؟ جی، اساں تلی سٹی آندے، اللہ۔ اساں تہاکوں ݙکھیندے، اپݨے ویور ݙکھاوݨا چاہندے سے بھئی ساݙا چاچو تلی کیویں سٹیندے، تساں وقتی سٹ کیتی ہے۔ جی، اساں بس وقتی سٹ کیتی ہے سائیں، اڄ 30 تاریخ، چوتھا مہینہ، 2023 کوں اساں سٹی ہے، یادگار ہے ساݙی۔ ݙیکھوں کتنا ݙینہہ تھیندی ہے، کئی آہدن 60 ݙینہہ تھیندی ہے، کئی آہدن 90 ݙینہہ تھیندی ہے۔ یار، اے زندگی پہلی دفعہ تلی سٹیندا پیا، مطلب ہے اڳے لوک مطلب ہے سٹ ݙیندے، لیکن جے آپ سٹݨ ہے نا، ایندا تو سٹائل ݙیکھو، او ݙیکھݨ دا ہے۔ میں ساکوں وی ݙکھاوݨا چاہنا میں، کیونکہ چاچو جی نے پہلے تلی مکا کے ہݨ واپس ہو لینا۔ زندگی وچ پہلی دفعہ سٹی ہے، دعا گو ہیں اللہ تعالیٰ برکت کرے۔ جی ہاں، ویور دعا کریسو، اللہ چاچو میرے کوں جیڑھی تلی ہے ماشاءاللہ رنگ لاوے۔ چاچو جی، ہے کتنا رقبہ؟ اے سائیں 10 کنالاں ہے۔ 10 کنالاں ہے ویور، تساں او ݙیہدے پئے سو، پچھوں نکر توں لا تے ایݙو اتھاں کتھاں ٻنا لڳا پئے؟ او ٻنا لڳا پئے سامݨے۔ او سامݨے ٻنا پئے، او والا ہے تے ابو جی نے ہل مرے دا ودن، چاچو جی نے جیڑھی تلی ہݨ سٹیج ڳئی، ہݨ پاݨی کوں کݙاں ݙیسو؟ پاݨی سائیں آہدن کوں 15، 20 ݙیہاڑاں بعد ݙیویندے، پاݨی تھوڑا ݙیویندے، سپرے زیادہ ݙیویندی ہے۔ اچھا، مطلب انشاءاللہ پہلا تجربہ ہے، دعا کرو اللہ تعالیٰ ایندے برکت پاوے۔ انشاءاللہ جیویں جیویں تیار تھیندی آسی، فل تھیسی، کٹیسی، اونویں اونویں چیک کرویسوں، ݙکھیسوں انشاءاللہ تعالیٰ۔ ضرور بھراواں کوں انشاءاللہ، جیویں ہݨ پہلے اساں تلی سٹی، اساں کوں ݙکھیسے۔ ولا جیڑھے تھوڑی ڄمسی، ول سٹ ݙکھیسوں، ول جیڑھی اچی تھی آسی، ول جیڑھے ویلے کپیچ تیار تھی ویسی، ول جے کپیچݨ تے ایندی شروعات کنے اینڈ تک تہاکوں انشاءاللہ تعالیٰ ݙکھیسوں۔ دعا کریسو، ساݙا نواں تجربہ ہے، اللہ کرے کامیاب تھی ونڄے۔ دعا کریسو ویور، کیونکہ چاچو جی نے پہلے اساں تاں سٹیندے رہنے، ماشاءاللہ ساݙی چنڳی اوسط نکلدی ہے۔ ایں پھر چاچو نے جیڑھی ٻدھی ہݨ ساکوں ݙیکھ کہ میں وی سٹینا۔ تے دعا کریسو اللہ تعالیٰ خیر فرماوے۔ اڳے وچ او بارشاں آون، او تباہ کر ونڄن، لیکن اونویں تلی جیڑھی نا اتھاں وی پھر کافی چنڳی ڄمدی ہے۔ ہݨ جیویں چاچو جی سٹی پئن، انہاں دا ہݨ تھوڑا دل مطمئن ہے وی سہی، لیکن نہیں وی سہی، کیونکہ اے بارشاں کنوں بندہ ݙر ویندے۔ اللہ خیر کریسی، ویور دعا کریسو۔ جیویں جیویں تلی ساݙی تھیندی آسی، اپݨے ویوراں کوں، اپݨے دوستاں کوں، ساریاں کوں ݙکھیندے رہسوں۔ تے مزید ویڈیو دے ساݙے ساتھ ݙیسو، انشاءاللہ اچھے اچھے ولاگ ہو۔